تو سنوں اس کے پروگرام حال احوال میں آپ کو لیے چلتے ہیں نواحِ بستی ٹب، جہاں وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار کے کوآرڈینیٹر ملک اصغر لنگراہ ایڈووکیٹ پہنچے اور ٹب کے مکینوں سے ان کے مسائل بارے حال احوال کیا۔ آئیے آپ کو دکھاتے ہیں یہ پروگرام۔ ٹھیک ہے، نیاز مندی والے حال ہن جیویں اوویں۔ وزیر اعلیٰ پنجاب سردار عثمان خان بزدار نے میکوں اپݨے حلقے دا کوآرڈینیٹر بݨا کے تہاݙے بھیجے۔ کوآرڈینیٹر مطلب رابطہ کرݨ واسطے۔ صحیح ہے۔ بھئی عوام دے نال ونڄو، انہاں دے مسائل سݨو، انہاں دے ݙکھ درد سݨو، کیونکہ میں ٻیٹھا تھیا اتھاں ایݙے وݙے عہدے تے، اپݨی عوام کولوں، اپݨے لوکاں کولوں دور تھیا ٻیٹھاں۔ میں انہاں تک انہاں دے ݙکھ سکھ وچ نہ پہنچ سڳدا، انہاں دی خیر عافیت وی نہ پچھ سڳدا۔ تے اوں سلسلے دے وچ انہاں دے جتھاں بھائی صاحبان اتھاں موجود ہن، انہاں دے احباب وی موجود ہن۔ اتھاں بیوروکریسی دے نمائندے اسسٹنٹ کمشنر تونسہ ناصر شہزاد صاحب وی موجود ہن، سی او صاحب وی موجود ہن۔ تے میݙی ہک اضافی انہاں ڈیوٹی لئی ہے کہ تساں انہاں لوکاں دے نال ایزی ایکسیس بݨو، انہاں لوکاں دے نال ونڄ کے رابطہ کرو جیڑھے انہاں احباب تک وی آ نہیں سڳدے۔ صحیح۔ تے اوں سلسلے دے وچ جی وہ میکوں اے فرائض دے نال بھیجا ڳئے تے میں تہاݙے در دولت تے حاضر تھیاں کہ اے اڄ ٹب دی وستی، تساں بھراواں کولوں حال احوال کروں روٹین دا، تاکہ تہاݙا حال احوال میں ایہو ولا ونڄ کے اپݨے وزیر اعلیٰ دے سامݨے پیش کراں۔ جو جیویں ہوویں تیݙے احباب، تیݙے دوست، اتھوں دے لوکاں دے اے مسئلے ہن جیڑھے اتنے حل تھی ڳئن، اے بقایا ہن جیڑھے حل تھیوݨے۔ باقی خیر ہے سوہݨا۔ گھنو سئیں حال احوال۔ جی سوہݨا۔ سر، حال احوال خیر ہے، تہاݙی شفقت ہے، تمام بھراواں دی مہربانی ہے سر۔ اے ساکوں محبت بخشی ہوئی ہے۔ ساݙے کنے اڄ تک کہیں نمائندے ایویں آن کے حال احوال نہیں کیتا۔ صحیح۔ 70 سالہ تاریخ دے وچ۔ صحیح۔ تے 70 سالہ تاریخ دے وچ خواجگان بݨدے ہن، او 5 سال بعد ساکوں زیارت دا موقع ݙیندن، باقی کسے نے نہیں ݙتی، اللہ دی مہربانی ہے۔ تساں آ ڳئے ہو خیر نال، سردار صاحب دی مہربانی ہے، تہاکوں نوازے نے عہدے تے، تاں تساں شفقت کرو، سارے مسائل ہی مسائل ہن، کوئی کم ہی کائنی تھیا پیا۔ ݙسیسیں کیڑھے مسئلے نہ سر، اہم ہن؟ اہم مسئلے سارے، زیادہ کنے زیادہ اہم مسئلہ پاݨی ہے۔ اچھا۔ صاف پاݨی پورے علاقے کوں کائنی صاف ملدا پیا، وستی ٹب کوں، لہذا ساݙے تک تاں او صاف پاݨی پہنچدا کائنی پیا۔ نہ، اتھاں واٹر سپلائی ہے کائنا؟ واٹر سپلائی دا پیپ لڳا ہوئے، پاݨی ہݨ نہیں پہنچدا سر۔ نہیں، اتھاں بور شور کݙاں؟ اتھاں ساݙے علاقے چ کائنی، او لڳا ہے میرے خیال، پتہ نہیں سعید خان سوہا کیڑھے دور چ بݨیا، او ہک بور لڳا۔ اے پوری ٹب دے ایریا وچ ہکو بور؟ ہکو بور۔ اچھا۔ ہݨ سردار صاحب ہوݨی اتھاں ہک بور لوایا ہے ریکارڈ سینٹر دے نال۔ سردار عثمان خان۔ ہاں۔ اچھا۔ او لڳا کھڑے، کجھ لائن وچھائی ڳئی ساݙے علاقے اچ، تے ساݙے تک لائن نہیں وچھائی۔ اساں آہدے رہ ڳئے۔ ساݙی حاضری لڳی کھڑی ہے۔ لیکن لائن وچھاوݨی۔ لائن وی وچھݨی ہے، لیکن او چالو نہیں تھیا، 1.5 سال تھی ڳئے، بور کھڑا بند ہے۔ اوئے ہوئے، اچھا۔ جی۔ اے مطلب دی لائن چالو۔ اپݨا فلٹریشن پلانٹ ہی لڳے، او تقریباً 5 ݙینہہ چلدے، 4 ݙینہہ چلدے، 15 ݙینہہ بند ہوندے۔ ہݨ وی بند ہے، 15 ݙینہہ تھی ڳئے۔ اچھا۔ جے اوندا کوئی خرابی دا مسئلہ ہے، او خرابی نہیں ٹھیک تھیندی۔ تے کیا کرݨی ہوندی؟ اساں آکھ آکھ تھک پئے، کیا مسئلہ ہے؟ آہدن یار خراب ہے بس۔ اوندا او مسئلہ ہے۔ اگر شفقت تھی سڳے تاں ایں دربار کوں علیحدہ بور ݙتا ونڄے تاں منڈھوں بہتر ہے۔ دربار کیڑھی ہے سئیں؟ دربار گگو سلطان ہے سر۔ اچھا، دربار گگو سلطان ٹب دے اے علیحدہ ہے۔ جی، جی، علیحدہ ہے۔ اے واہ وچوں پئے نا سر۔ واہ دے اے ابھے پاسے۔ ابھے پاسے ہے سر۔ تے باقی سکول جیڑھا ہے، او کراڑے دے زمانے دا سر ساݙا کھڑے تھیا، ہک پرائمری۔ اچھا۔ حالانکہ سویرے یا شام کوں ݙیکھو نا، چھوٹے چھوٹے ٻچے ہن، ٹردے ویندن، نہ اتنا سواری دا انتظام ہے، غریب لوگ ہن۔ اتھاں پرائمری سکول ہے؟ پرائمری سکول ہے، مردانہ۔ اگر زنانہ؟ زنانہ مڈل ہے۔ اچھا، زنانہ مڈل ہے۔ جی۔ چھوٹے چھوٹے ٻچے 5 سال دے، 6 سال دے، تونسے تعلیم حاصل کر ٹردے ویندن، سویرے گرمی ہووے بھاویں سردی ہووے۔ اگر ساݙے سکول کوں اپ گریڈ کر ݙتا ونڄے تاں او وی تہاݙی شفقت ہوسی۔ باقی روڈ یا اے دھوڑ۔ تے آ ونڄ نا ٻچڑا، انہاں کوں یاد کر کے لکھی آندا تے اے ولا اڳوں پہنچاوݨے نا میرے پتر، اتھاں آوے۔ اچھا سئیں۔ باقی روڈ تاں آپ ݙیہدے ہو، دھوڑ جیویں آئی ہے پئی، ساݙے علاقے تے صرف بݨیا کائنی، تے او ٹب والا روڈ بݨیا ہا، اوں ویلے وی سردار صاحب ہوݨی دے والد صاحب محترم صاحب بݨا ڳئے ہن۔ اوندے بعد کہیں 1 روپے دا کم ساݙے ٹب دے روڈ تے نہیں کیتا۔ پہلے سردار فتح محمد۔ جی، جی، فتح محمد ٹب کوں روڈ ݙے ڳیا نا، تاں اساں ایویں روڈ، سکول وی مڈل سردار فتح محمد خان صاحب مرحوم ݙے ڳئے ہن۔ باقی انہیں ساکوں علاقے دے سرداریں منڈھوں کشے کائنی ݙتی۔ اڄ تک 70 سالہ دور ہے۔ اے وی 2 سال سردار بݨیا ٻیٹھے جیڑھا وزیر اعلیٰ صاحب، ایں وی ساکوں ٹب دا کم کوئی کائنی کیتا فی الحال تاں۔ ہک بور دی حاضری تے لڳی کھڑی ہے۔ بور دی حاضری لڳی کھڑی ہے۔ بور دی حاضری لڳی کھڑی ہے سر۔ چالو تاں نہیں کیتا ساکوں جو۔ بس حال احوال ایہے ہیں سر۔ ساݙا جیڑھا دربار وی خاص طور تے روڈ ہووے نہ ہووے الڳ سوال، لیکن پاݨی دا اہم وچوں اہم مسئلہ ہے۔ اگر شفقت تھی سڳے تاں او مہربانی ہوسی۔ او وی رستے دا ہی بس مسئلہ تاں بݨ ویندے سر۔ جیڑھے ویلے رستہ نہ ہوسی کیویں ویسوں؟ اتھاں ہݨ بارش آ پوون، اساں ترے ݙینہوار اللہ نہ کرے تکلیف تھی ونڄے، جیڑھا چکڑ خرکاوا میدان، نہ موٹر سائیکل نکلدے، نہ اساں بندے ٹردے وی اوکھے نکل سڳدے۔ او ڈھلان جیڑھی پئی، او پاݨی نال بھریج ویندی ہے۔ اڳلی دفعہ تقریباً کوئی 6 فٹ پاݨی تھی ڳیا او ڈھلان دے وچ۔ اے جیڑھا روڈ کولوں اساں لتھے ہیں۔ جی، جی، جی۔ اے بارش دا پاݨی کٹھا تھی ونڄے 6 فٹ، ہفتہ ہفتہ نہیں سے۔ اے ہݨ وی ایندا پاݨی آوݨ والا ایندے۔ نہر دا۔ نہر دا کٹھا تھی ڳیا۔ اساں سردار اگر تکلیف کر سڳدن تاں جیڑھے ویلے آیا تاں اتے بس بند تھی کھڑوسی۔ بڑا مسئلہ بݨ ڳیا۔ کیا کر سڳدے ہیں؟ ایہو کجھ حال احوال ہن سئیں۔ تہاکوں وائی فائی تاں نہیں فری کر ݙیوݨی، میکوں ݙسدا ہے۔ جوانیں واسطے ہووݨی وائی فائی۔ حاضر تھئے ہیں وزیر اعلیٰ پنجاب سردار عثمان خان بزدار دا پیغام گھن کے اور تہاݙے ݙکھ درد پریشانیاں تے اتھوں دے مسائل توں آگاہی واسطے۔ حاضرین تے ناظرین وی سارے سݨدے ٻیٹھن۔ میں انشاءاللہ تہاݙی اے ارداساں، اے تہاݙا گزارشات، تہاݙے مسائل وزیر اعلیٰ پنجاب صاحب دی ٹیبل تک پڄیساں۔ ایندے تے انشاءاللہ کوئک ایکشن تھیسی، خصوصاً تہاݙے پاݨی دے حوالے دے نال۔ اور ٹب جتنا کاچھل ٹب اے ایریا ہے، اتھاں پرائمری سکول دی بجائے میں سمجھینداں ہائی سکول ہووݨا چاہیدے، بوائز وی ہائی سکول ہووݨا چاہیدے، گرلز وی ہائی سکول ہووݨا چاہیدے۔ اے ایں علاقے دی اہم ضرورت ہے۔ اور وزیر اعلیٰ پنجاب اپݨے والد صاحب دے ویژن دی تکمیل واسطے کہ انہاں ہی اگر ٹب کوں مڈل سکول ݙتا ہا تے انشاءاللہ او گرلز ایکوں ہائی سکول کریسن، تہاکوں بوائز وی ݙیسن اور اے روڈ دی وی تکمیل کریسن۔ مزید پاݨی دے معاملات ہن جیڑھا، کیونکہ بور تاں لڳ چکے، اگر اوندا لائناں اے تک پہنچا ݙتیاں ویسن تاں میرے خیال ہے ایکوں چالو کر ݙتا ونڄے تے اے مسئلہ تاں حل تھی ویسی۔ ٻیا کوئی مسئلہ، کوئی ڳالھ بات پیارے بھرا؟